ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر. دىن ۋە ھايات پروگراممىمىزغا كەلگىنىڭلارنى قىزغىن قارشى ئالىمىز. پروگراممىمىزنىڭ بۈگۈنكى بۆلۈمىدە ئەھلى سۈننەت يولىدىن چەتلەشنىڭ خەتىرى دېگەن تېمىدا توختىلىمىز. پروگراممىمىزنىڭ ئەزىز مېھمانلىرى ئۇستاز سىراجىدىن ئەزىزى ۋە مۇھەممەد يۈسۈپ قاراجىملا بولىدۇ. ۋاقىت مۇناسىۋىتى بىلەن ئۇستاز سىراجىدىن ھاجىمدىن باشلايلى. قېنى، مەرھەمەت. بولۇپمۇ مۇشۇ يېقىندا ئەھلى سۈننە ۋەل جامائە يولىدىن چەتنەش ئەھۋاللىرى مىللىتىمىز ئىچىدە ئېغىر دەرىجىدە كۆرۈنۈۋاتىدۇ. شۇڭا مۇشۇ ئەھلى سۈننە ۋەل جامائەت كىم، بۇلارنىڭ يولى قايسى دېگەن سوئالدىن باشلىساق، قېنى مەرھەمەت. بىسمىللاھىررەھمانىررەھىم. بۇ ئەھلى سۈننە ۋەل جامائە ئۇقۇمى ناھايىتى بەك روشەن، ئېنىق بىر ئۇقۇم. بۇنى بىز ئەقلىمىزگە كەلگەندىن تارتىپ بىز شۇ دىن ئوقۇدۇق، دىن بىلەن مەشغۇل بولدۇق، ئىلىم ئۆگەندۇك. ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭ قانداق بىر جامائەت ئىكەنلىكى ھەممىگە مەلۇملۇق. شۇنداق بولسىمۇ ئەمدى ئەھلى سۈننە ۋەل جامائە دېگەن بىر ئۇقۇم، بۇ ئىسلامنىڭ ھەقىقىي روھىنى، ھەقىقىي بىر مۇسۇلمانلىقنى ئۆزىگە مۇجەسسەملىگەن بىر كىشى شۇ ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭ قاتارىدىن بولىدۇ. بۇ ئەھلى سۈننە ۋەل جامائە دېسەك، بۇ پەقەتلا ئۆزىنىڭ دىنىنى ئاللانىڭ كىتابى ۋە مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ھەدىسى، سۈننىتى ۋە ئومۇمىي ساھابىلارنىڭ تۇتقان يولى ۋە شۇنىڭغا ئوخشىغان ئومۇمىي ئاممەتەن مۇسۇلمانلارنىڭ ئىسلام مەيلى تارىختا ئۆتكەن ئۆلىمالار بولسۇن، مۇسۇلمانلار بولسۇن، شۇ سەۋادىل ئەئزام دەيدۇ، ئومۇمىي مۇسۇلمانلارنىڭ تۇتقان يولى شۇ ئەھلى سۈننە ۋەل جامائە يولى. بۇ يول ھېچقاچان تارىختىن بېرى ئاداشمىغان، توغرا يولدا ماڭغان. ئەمما شۇ ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭ يولى ئىسلامنىڭ يولى. بۇنى ناھايىتى بەك قىسقا خۇلاسىلاپ دېسەك، بىر ساھابى، سۇفيان ئىبن ئابدۇللا دېگەن بىر ساھابى رەسۇلۇللانىڭ يېنىغا كېلىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ، ئى رەسۇلۇللا، ئىسلامدا ماڭا بىر سۆزنى ئۆگەتكىنكى، بىر يولنى. مەن بۇندىن كېيىن ھېچكىمدىن سەندىن بۇ دىن توغرۇلۇق بىر نەرسە سورىماي دېگەن چاغدا، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ ساھابىغا ناھايىتى بەك ئىخچام، قىسقا ھالدا، قۇل ئامەنتۇ بىللاھ سۇممەستەقىم دەپ چۈشەندۈرگەن. ئۇنىڭ مەنىسى، سەن ئاللاھقا ئىمان كەلتۈردۈم دېگىن، ئۇندىن كېيىن توغرا يولدا ماڭغىن. يەنى بىرىنچى ئىمان كەلتۈرۈش بىزنىڭ كەلىمەتۇ لا ئىلاھە ئىللاللاھ مۇھەممەد رەسۇلۇللاھ دېگەن كەلىمە شاھادەت بىلەن بولىدۇ. ئۇندىن كېيىن ئىسلامنىڭكى كۆرسەتمىسى. بۇ ناھايىتى بەك ئاددىي ۋە ئاسان بىر ئىش. ئىسلامنىڭ روھىمۇ شۇنداق، ئاسانلاشتۇرۇڭلار، قىيىنلاشتۇرماڭلار، خۇش بېشارەت بېرىڭلار، كىشىلەرنى نەپرەتلەندۈرمەڭلار دەيدۇ. ئۇنداق بولغان ئىكەن، بىز دىننى داۋاملىق ئۆزىنىڭ مەنبەسىدىن ئالساق، ياخشى چۈشەنسەك، ئۇنى ئىمكان بار ئاددىيلاشتۇرساق، شۇنداق ئەقىدىمىزدە، ئىمانىمىزدا توغرا يولدا ماڭالىساق، بۇ ھېچقاچان بىز ئاداشمايمىز. مانا بۇ بەك خۇلاسە قىسقىلاپ ئېيتقان ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭ يولى. ئاللا رازى بولسۇن. بۇ ھەقتە ئۇستاز مۇھەممەد يۈسۈپ قاراجىم، سىلىنىڭ بىر تولۇقلىمىلىرىنى ئاڭلىساق. مەن شۇ سىراجىدىن ھاجىمنىڭكىگە قوشۇلىمەن. ئاشۇنداق زاتەن. ئەمدى ئەھلى سۈننە ۋەل جامائە دېگەن گەپنىڭ ئۆزىدىنمۇ چىقىپ تۇرۇپتۇ. ئەھلى سۈننە، سۈننەت ئەھلى ۋە جامائەت. سۈننەت ئەھلى، سۈننەت رەسۇلۇللانىڭ يولى، شۇنداقمۇ؟ رەسۇلۇللانىڭ يولىغا ئەگەشكەن ۋە ئاشۇ جامائەتچىلىكتىن ئايرىلمىغان. ئەمدى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ساھابىلارغا ئۆگەتتى، ساھابىلار تابىئىنلارغا ئۆگەتتى. شۇ بويىچە مۇشۇنداق كەلدى. مۇشۇ تۆتىنچى ئەسىرگە كەلگەن ۋاقتىدا ئىسلامنىڭكى باشقا دۆلەتلەرگە تارقىلىشى ھەر خىل سەۋەبلەر بىلەن جىق فىرقىلەر چىققىلى تۇردى-دە، ئوتتۇرىدىن نۇرغۇن فىرقىلەر چىقتى. چىققاندىن كېيىن شۇنىڭدىن كېيىن ئاندىن بۇلار ئەھلى سۈننە ۋەل جامائە دېگەن ئىسىم شۇ چاغدىن تارتىپ باشلاندى. ئۇنىڭ ئالدىدا ئەھلى ھەدىس دەپمۇ ئاتالغان، ئەھلى سۈننە ۋەل جامائە، يەنى رەسۇلۇللانىڭكى ئاشۇ يولىغا ئەگەشكەن، رەسۇلۇللانىڭكى شۇ كۆرسەتكىنىگە ئەگەشكەن ۋە رەسۇلۇللا بىلەن بىللە ئەمەل قىلغان ساھابىلارنىڭ يولىنى يول تۇتقان شۇنداق بىر جامائەت. ئەمدى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن تا ھازىرقى كۈنىمىزگىچە بىر باغلىنىپ كەلگەن بىر زەنجىرسىمان بىر يول بار، توغرا يول، مۇشۇ ئەھلى سۈننە ۋەل جامائە يولى-دە ئەمدى. ئەمدى دۇنيادا ھازىر 89% مۇسۇلمان ئەھلى سۈننە ۋەل جامائەگە ئېتىقاد قىلىدىكەن. ئەسلى يول، شۇڭا بۇنى مەزھەپ دېيىشكىمۇ بولمايدۇ بۇنى. بۇ مەزھەپ دېگەن ھېلىقى مۇنداق كېيىن پەيدا بولغان. ئەمما بۇ ئەسلى يول، ئەھلى سۈننە ۋەل جامائە. مەسىلەن، بىزگە 1000 يىلدىن ئارتۇق بولغانلىق بىزگە، بىزنىڭ ۋەتىنىمىزگە ئىسلام كىرگىلى، شۇ ئىسلام كىرگەندىمۇ ئەھلى سۈننە ۋەل جامائە بىلەن كىرگەن ۋە مۇشۇ يۈسۈپ خاس ھاجىپنىڭ ئەسەرلىرىدىن تارتىپ، ئاشۇ چاغدا يېزىلغان ئەسەرلىرىدىن تارتىپ، ئابدۇقادىر داموللامنىڭ ئەسەرلىرى، سابىت داموللامنىڭ ئەسەرلىرى، يېقىنغىچە ھەممىسى ئەھلى سۈننە ۋەل جامائەدىن ئاينداق ئايرىلمىغان. شۇنى بىزنى ھېچقانداق بىر ئەجنەبىي بىزنىڭكى ئېتىقادىمىزنى ۋە نېمىمىزنى ئۆزگەرتەلمەي مۇشۇنداق كەلگەن. ئەمدى ھازىرقى زاماندا ئەركىن زامانغا چىقىپ، بىرسى ئۇ دەيدۇ، بىرسى بۇ دەيدۇ. بىزدە ئاينداق ئورۇنلىشىپ بولغان. يەنى 1000 يىلدىن بېرى خەلقىمىزگە ئاشۇ مىللىي ئەنئەنىمىز بىلەن مۇشۇنداق ھېلىقى زەنجىرسىمان بولاپ كەتكەن، جىپسلىشىپ كەتكەن مۇشۇنداق قەدرىيەتلەر بار، قىممەتلەر بار. مۇشۇ قىممەتلەر بىلەن ئوينىشىۋاتقانلار بار-دە. شۇڭا بىز مۇشۇ ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭ يولىنى چىڭ تۇتساق، ئاشۇنىڭ يولىدا ماڭساق، ئېزىپ كەتمەيمىز دەپ ئويلايمەن. ئاللا رازى بولسۇن. ھەقىقەتەن بۇ، دېمەك، ئەھلى سۈننە ۋەل جامائە قۇرئانى كەرىمنىڭ يولى، پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالام بىزگە كۆرسەتكەن يول، شۇنداقلا ساھابىلەر، مۇسۇلمان بولغان ئەجدادلىرىمىزنىڭ تۇتۇپ كەلگەن بىر، داۋاملىشىپ كەلگەن بىر يول. ئەپسۇس، مۇشۇنداق گۈزەل، داغدام بىر يول بىزگە يەتمەمدۇ؟ ھازىرقى زامانلاردا مۇشۇنداق بەزى قىسىم پىتنە-پاساتچىلارنىڭ كەينىگە چىرىپ كېتىدىغان، ئەھلى سۈننەت جامائە يولىدىن چەتنەپ كېتىدىغان ئەھۋاللارنى كۆرۈۋاتىمىز. شۇڭا مۇشۇ ئەھلى سۈننەت ۋەل جامائەت يولى بىزگە نېمە ئۈچۈن يەتمىدى، نېمە ئۈچۈن بۇ خەق بۇ يولغا چەتنەپ كىرىپ كەتتى؟ سىراج ھاجىمنىڭكى پىكرىنى ئاڭلىساق. ئەھلى سۈننە ۋەل جامائە يولى باياتىن دېگەندەك داغدام يول، ئەمما ئەمدى بۇ ئىنساننىڭ، ئىنسانىيەت مەۋجۇت بولغان ئىكەن، بۇ ھەق بىلەن باتىل كۈرىشى تا ئادەم ئەلەيھىسسالامنىڭ دەۋرىدىن تا قىيامەتكىچە داۋام قىلىدۇ. ئۇنداق بولغان ئىكەن، بۇ ئاللانىڭ يولىدىن ئازدۇرىدىغان، ھەقىقەتتىن ئازدۇرىدىغان، ھەقىقەتنى بۇرمىلايدىغان كۈچلەر، ئىنسانلار داۋاملىق چىقىپ تۇرىدۇ. ئۇنىڭ ئۈچۈن بىزنىڭ ھېلىقىدەك ھەر دەۋردە، ھەر زاماندا ئاشۇنداق يېڭى-يېڭى ئۇقۇملار، يېڭى-يېڭى پىكىرلەر، مەسىلىلەر ئوتتۇرىغا چىقىپ، بەزى دىن دۈشمەنلىرى دىن نامىدىن ئىسلامنى خۇنۈكلەشتۈرۈشكە، مۇسۇلمانلارنى دىندىن يىراقلاشتۇرۇشقا ھەر خىل يوللارنى ئىزدەپ باقىدۇ. بۇ ئىسلامنىڭكى نەقەدەر توغرا ۋە داغدام ئىكەنلىكى ۋە بۇ يولنىڭكى توغرا ئىكەنلىكى، ئاشۇ ئومۇمىي مۇسۇلمانلارنىڭكى تۇتقان يولى ۋە ئاز بىر قىسىم ئازغۇنلارنىڭ ئوتتۇرىغا چىقىشىدىن ھەقىقەتەن ئومۇمىي مۇسۇلمانلار توغرا يولدا ماڭغان ئىكەنلىكىنى، ماڭغانلىقىنى كۆرۈۋالالايمىز. بۇنىڭدا ناھايىتى فىرقىلەر كۆپ. ئەمما بۇ فىرقىلەرنىڭمۇ ئەمدى ھېلىقىدەك ئىسلامدا تارىختىن بېرى ھەر دەۋردە ئاشۇنداق بىر يېڭى ئىسىملار، يېڭى ئاتالغۇلار ئوتتۇرىغا چىققان. بۇنىڭ ھەر خىل سەۋەبلىرى بار. ئاشۇنداق دىن دۈشمەنلىرى، ھېلىقى بۇ شەرقشۇناسلارنىڭكى تۇتقان يوللىرىدىن تارتىپ، ئىسلامنى خۇنۈكلەشتۈرۈش ئۈچۈن نۇرغۇن تىرىشچانلىقلار بولاۋاتقان. ھازىرمۇ بولاۋاتىدۇ. ئىلگىرى ئانچە-مۇنچە بىزنىڭ ئۇيغۇرلار ئومۇميۈزلۈك مۇسۇلمان بولغاچقا، ئەھلى سۈننە ۋەل جامائە بولغاچقا، يات، غەيرىي، ياۋا ئىدىيە، پىكىرلەر ئوتتۇرىغا چىقالمىغان. ئەمما بۈگۈنكى كۈندە ئەمدى خۇسۇسەن مۇھاجىرەتتە ئىنسانلار بەك ھەددىدىن زىيادە ئەركىن بولۇپ كەتكەنلىكى ئۈچۈن بۇ مەسىلىدە خالىغانچە ئوتتۇرىغا چىقىپ قىلىۋاتىدۇ. بۇمۇ بىر تەرەپتىن ياخشى. يەنى توغرا كىم، خاتا كىم، كىمنىڭ قايسى پىكىردە، قايسى دىندا ئىكەنلىكى روشەن بولۇشى لازىم. شۇڭا قۇرئانى كەرىمدە «قۇل يا ئەييۇھەل كافىرۇن» دېگەن ئايەتتىمۇ «سىلىنىڭ دىنىڭلار ئۆزۈڭلىگە، مېنىڭ دىنىم ئۆزۈمگە» دېگەن. ئەمما شۇ دىن، توغرا دىن بىزنىڭ، خاتا دىن باشقىلارنىڭ دەپ چۈشىنىمىز. ئۆزى كىملىكىنى ئاشكارىلىسا، ئۇنىڭغا قارىتا بىزنىڭمۇ چۈشەنچىمىز ياخشى بولغان بولىدۇ. ئەمما خەلقىمىز بۇنى ياخشى بىلىدۇ. بىلمىگەننى شۇنداق ئىلىم ئەھلىدىن، كىتابلاردىن سوراش، بىلىش مۇمكىن. ھېچقاچان بۇ دىننى مۇرەككەپلەشتۈرۈپ، ھېلىقىدەك ئازغۇن پىكىرلەرنى ھە دەپ تاڭسىمۇ، ئىنسانلار بۇنىڭغا ئالدىنىپ كەتمەسلىكىنى بىز ياخشى بىلىمىز. بۇندىن كېيىن شۇنداق بولىدۇ، ئىنشائاللا. ئاللا رازى بولسۇن. يەنى بۇ ئەھلى سۈننەت يولى بۇ قەدەر داغدام يول. نېمە ئۈچۈن بۇ يولدىن چەتنەيدۇ ئىنسانلار؟ بۇ يول يەتمىدىمۇ؟ بۇ ھەقتە سىلىنىڭمۇ بىر چۈشەنچىلىرىنى ئالساق. ئەمدى شۇ نېمە ئۈچۈن شۇنىڭدىن چەتنەيدۇ؟ ئانداق دېگەندە، مۇنداق ئويلىساڭ، بىرى نادانلىق بولۇشى مۇمكىن. بىرى، يەنى بىرىنچى سەۋەبى نادانلىق بولۇشى مۇمكىن. نۇرغۇن ئادەم ھېلىقى مانا ئەركىن دۇنياغا چىققاندا، ئۇنىڭكىنى ئوقۇپ، بۇنىڭكىنى ئوقۇپ، ھەممە ئادەم بۇ چەت ئەل دېگەندە ھېلىقى ئۆيدە ئولتۇرۇپ كىتابنى بېسىۋېرىدۇ يا ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن، ئاشۇنىڭكىنى ئوقۇپ، بۇنىڭكىنى ئوقۇپ، مۇشۇنداق ھېلىقى ھەر يېڭىلىققا ئىنتىلىدىكەن ئىنسان دېگەن. بىر يېڭىلىقتا بىر ئازغۇنلار بىر يېڭىلىقنى پەيدا قىلسا، ھوررىدەي دەپ ئارقىسىدىن ماڭىدىغان گەپكەن. مەسىلەن، مۇشۇ قۇرئانچىلارنىڭكى 19-ئەسىردە ئىنگلىزلار مەقسەتلىك ھالدا ھىندىستاندا پەيدا قىلغان. كېيىن مۇسۇلمانلار باستۇرغاندىن كېيىن بېشى قېپىپ قالغان. كېيىنكى زاماندا تۈركىيەدە، مىسىردا پەيدا بولغان. كېيىنكى يېقىنقى زاماندا بىزنىڭ ئۇيغۇرلارغا ھېلىقى بىر يەردىن ئەڭگۈشتەر ئۇچرىغاندەك، يېڭى نېمە قىلغاندەك، ئاشۇنداق قىلىپ ئەزۋەيلەپ ئايدا نېمە قىلىپ كەتكەن ئىشلار بار. ئىككىنچىسى، مۇشۇ يامان نىيەت بىلەن رەسمىي مۇشۇ بىزنىڭ خەلقىمىزنى قايمۇقتۇرۇش ئۈچۈن، دىنىمىزغا زىيان يەتكۈزۈش ئۈچۈن قىلىنىۋاتىدۇ بۇ. مەسىلەن، بۇ قۇرئان، ھەممە ئادەم قۇرئاننى تۇتىمىز دەيدۇ. تامام، شۇ قۇرئاننى تۇتىمىز. قۇرئان، شىئەنىڭ قولىدىمۇ قۇرئان بار، خاۋارىجنىڭ قولىدىمۇ قۇرئان بار. ئۆتكەن كىشىلەرنىڭ كاللىسىنى كەسكەن دائىشلارنىڭ قولىدىمۇ قۇرئان بار، ھەممىسىنىڭ قولىدا قۇرئان. لېكىن بۇ قۇرئاننى ھەممە ئادەم ئۇنىڭدىن ئەھكام چىقىرىپ، ئۇنىڭدا ماڭالمايدۇ ئۇنىڭ. شۇنىڭ بىلەن بۇنىڭغا، مۇشۇنىڭغا مۇتەخەسسىس بولغان، قۇرئانغا مۇتەخەسسىس بولغان، تەپسىرگە مۇتەخەسسىس بولغان، ئۇسۇلى دىنغا، ئۇسۇلى فىقىھقا مۇتەخەسسىس بولغان ئالىملار يورۇتۇپ بەرگەن يول بىلەن ماڭىدىغۇ، شۇنداقمۇ ئەمدى؟ ئاينداق بولغاندىن كېيىن شۇ ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭ ئارتۇقچىلىقى، ئاي، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ساھابىلەر قانداق چۈشەنگەن بولسا، قانداق ماڭغان بولسا، شۇ بويىچە شۇ يولنى ئۆزگەرتمەي ماڭغان. شۇڭا شۇ كۆپ سانلىق مۇسۇلمانلار شۇنىڭغا ئەگىشىدۇ، شۇنداق مېڭىۋاتىدۇ. ئەمدى مۇشۇ ئىككى سەۋەب دەپ قارايمەن. بىرى شۇ نادانلىق، بىرى رەسمىي دىنغا دۈشمەنلىك قىلىش ئۈچۈن ئاينداق قىلىنىۋاتقان بۇ ئويۇن. چۈنكى دىن دۈشمەنلىرىنىڭ ھەر بىر ئەسىردە نۇرغۇن ئىسىملار بىلەن چىققان. نۇرغۇن ئىسىملار بىلەن چىققان. بۇنىڭدىن كېيىنكى ئەسىرلەردە باشقا ئىسىملار بىلەن چىقىشى مۇمكىن. ئاينداق دەپ، ئوقۇمىغان خەلقنى ئازدۇرۇپ، ئاينداق قىلىشنى مەقسەت قىلىشى مۇمكىن. ئاللا رازى بولسۇن. بۇ زاتەن ئەھلى سۈننە ۋەل جامائە يولىدىن باشقا يول، شەكسىز ئازغۇنلۇق يولى. بۇ ئازغۇن يولغا چاقىرىۋاتقانلار كىم؟ بۇ ھەقتە بىر چۈشەنچە بەرگەن بولسىلا. ھازىر بۇ نۇرغۇنلىغانلار ھەر خىل ئىسىملار بىلەن چىقتى ئەمدى. مەيلى ھەدىس ئىنكارچىلىرى بولسۇن، مەيلى ئۇ باشقا خاۋارىج ئىسىملىرىدا بولسۇن. مۇشۇ ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭ يولىدىن چەتنەپ ئازغۇن يوللارغا چاقىرىۋاتقانلار بۈگۈنكى كۈندە كىملەر ئۇلار؟ ئۇنىڭ مەقسىتى نېمە؟ بۇ ھەقتە بىر قىسقا چۈشەنچە بەرسىلە. ئەمدى شۇ بىز ئەھلى سۈننە ۋەل جامائە يولى توغرا يول دېدۇق. شۇ توغرا يولنىڭ ئىسمى ئىسلام. ئىسلامنىڭ ئاساسىي مەنبەئى قۇرئان ۋە ھەدىس. بۇنىڭدىن باشقا يوللارنى ئىزدەيمەن دېگەنلەرنىڭ ھەممىسى توغرا يولدىن ئاداشقانلار بولىدۇ. ئەمما ئەمدى ھەر زاماندا مەمەت يۈسۈپ قاراجىم دېگەندەك، ئورتىغا خاۋارىج چىقتى دەيمىز، ئۇ چىقتى دەيمىز، ئۇ چىقتى دەيمىز. ئەمما ھازىر بىز كۈنىمىزدىكى بازار تېپىۋاتقان مەسىلىلەر، خەلقىمىزنى قايمۇقتۇرۇۋاتقان ئىشلار، مۇشۇ بىز قۇرئانچىلار دەيدىغانلار، ھەدىس ئىنكارچىلىرى، قايسى كۈنى تېخى يېقىندا بىرسى قۇرئان يەتمەسلەرگە دەپ بىر نەرسە يېزىپتىكەن. بۇ قۇرئان يەتمەمدۇ دەيدىغان مەسىلە، قۇرئان بىزگە يېتىدۇ. ئەمما قۇرئان يەتكەنلىكىنى ئاللا بىلىتتى. شۇ قۇرئاننى شۇڭا نازىل قىلغان ئىنسانىيەتنى رەھمەتەن لىل ئالەمىن قىلىپ پەيغەمبەرنى ئەۋەتتى ۋە مۇشۇ قۇرئاننى تا قىيامەتكىچە ئىنسانلارنىڭ داغدام يولى قىلىپ ئەۋەتتى. ئەمما بۇ قۇرئان بىزگە قايسى ئۇسۇلدا يەتكەن، بۇنى بىلىشىمىز لازىم. ئەگەر ئاللا خالىسىدى، قۇرئانى كەرىم بىزگە كىپايە قىلىپ، ھەدىسنىڭ، سۈننەتنىڭ، ئۆلىمالارنىڭ ھېچقانداق ھاجىتى بولمىغان بولسىدى، قۇرئانى كەرىم 23 يىل جەريانىدا چۈشمەي، بىر قېتىملا نازىل بولغان بولسا بولاتتى. ئەمما بۇ قۇرئاننى شۇنداق نېمە، ئانىمىز ئايشە رەزىياللاھۇ ئەنھادىن سورالغاندا، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھاياتىنى، كان قۇرئانەن يەمشى دېگەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام خۇددى يولدا ماڭغان قۇرئاندى دەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھاياتى شۇ قۇرئاننى تەتبىقلاشتىن ئىبارەت بولغان. بۇ 23 يىلدا چۈشكەن. بۇ 23 يىل جەريانىدا ھەر ۋەقەلىك، ھەر ھادىسە، دۇچ كەلگەن مەسىلىلەرگە قارىتا ئاللا بۇ قۇرئاننى نازىل قىلىپ، شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋە ئۇنىڭ ئەتراپىدىكى ساھابىلەرنى مۇشۇ قۇرئاننى تەتبىقلاپ ھاياتىغا، ئۇنى بىزگە ئىسلامنىڭ پۈتۈن ئومۇمىي تەرەپلىرىنى چۈشەندۈرگەن ۋە چۈشەندۈرۈش ئارقىلىق بۇ ئىسلام مۇكەممەللەشكەن. شۇ مۇكەممەللەشكەن سىياقى قۇرئانى كەرىمنى داۋاملىق بىز ئۇنى ياخشى چۈشىنىش ئۈچۈن، تەپسىر قىلىش ئۈچۈن ئاشۇنداق ھەدىسقا، ساھابىلەرنىڭ ھاياتىغا، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى سۆزى، قىلغان قىلىقلىرى، ئەمەللىرى ۋە شۇ بەزى ساھابىلەرنىڭ قىلغان ئىشلىرىغا پەيغەمبەر ئەلەيھىسسالام كۆرۈپ، ئۇنىڭغا ئىپادە بىلدۈرمەي سۈكۈت قىلغىنىمۇ ھەممىسى شۇ ئىسلامنىڭكى مەنبەلىرى ھېسابلىنىدۇ. شۇ سەۋەبتىن بۇ يوللار شۇ ھېچقاچان ئىسلامدىن، قۇرئاندىن، ھەدىستىن باشقا يول، يول ئەمەس، توغرا ئەمەس. بۇنى بىز ۋاقتى كەلسە بىر-بىرلەپ قۇرئانچىلار بولسۇن، خاۋارىجلار بولسۇن ۋە باشقا ھەتتا مەزھەپلەر توغرۇلۇقمۇ، شىئىلەر توغرۇلۇقمۇ بىر-بىرلەپ كىرسەك بولىدۇ. ئەھۋال بۇ ئەمدى. ئاللا رازى بولسۇن. بۇ ھەقتە سىلىنىڭمۇ بىر پىكىرلىرىنى. مەنمۇ سىراج ھاجىمغا قوشۇلىمەن. ئەمدى مۇشۇ زامانىمىزدا كىشىلەرنىڭ كاللىسىنى ئەڭ بەك قوچۇۋاتقانلار مۇشۇ ھېلىقى ئۆزىنى قۇرئانچىلار دەپ ھەدىس ئىنكارچىلىرى. بۇ ئەمدى ئەگەر ھەدىسقە ئېھتىياج بولمايدىغان بولسا، سىراج ھاجىم دېگەندەك، قۇرئاننى نازىل قىلىپ، قانداق چۈشەنسەڭلار چۈشىنىڭلار بولىدۇ دېگەن دېسە بولاتتى-دە. ئەمما رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ قۇرئاننى ياشىدى. ئەمەلىيىتى بىلەن كۆرسەتتى، ساھابىلىرىغا ئاشۇنداق ئۆگەتتى، مۇشۇنداق كەلدى. ئەمما ھەدىس، قۇرئاندىن ھەدىسنى، سۈننەتنى ئايرىۋاتىمەن دېگەنلەر قۇرئاننى يوقىتىشنىڭكى بىر ئالدىنقى پىلانى ئەمدى ئاۋۇ. ئۇنى ئاۋۇ ئاندىن ئايرىۋاتقاندىن كېيىن ئۆزى خالىغانچە تەۋىل قىلالايدۇ، مەسىلەن، ئۇنى ئۆزى خالىغانچە تەۋىل قىلالايدۇ. شۇڭا قۇرئاننى ئۆزىنىڭ رەيى بىلەن، ئۆزىنىڭ ئەرەب تىلىنى بىلگەنلىكى بىلەنلا تەپسىر قىلغان ئادەم خاتالىشىدۇ، 100% خاتالىشىدۇ. ئۇ چوقۇم رەسۇلۇللا نېمە دېگەن مۇشۇنىڭدا؟ رەسۇلۇللا بۇ ئايەتتە گەپ قىلمىغان بولسا، ساھابىلەر قانداق تەپسىر قىلغان؟ تەبەرى قانداق تەپسىر قىلدى؟ ئىبن كەسىر قانداق تەپسىر قىلدى؟ ئۇ شۇ تەپسىرنىڭ ئۇستازلىرى، شۇنىڭ مۇتەخەسسىسلىرى-دە ئەمدى. شۇنىڭغا قاراپ، ئاشۇنداق نېمە قىلىمىز، مەسىلەن. بىز شۇنىڭغا موھتاج ئەمدى. بىر ئايال بىر مىسىردا بىر قازىنىڭ قېشىغا كىرىپتۇ-چە، پەتىۋا سورىغىلى كەلسە، سىزگە مەن قۇرئان بىلەن ھۆكۈم قىلايمۇ ياكى ئىمام شاپىئىنىڭ مەزھىپى بىلەن ھۆكۈم قىلايمۇ دېسە، ئىمام شاپىئىنىڭ مەزھىپى بىلەن ھۆكۈم قىل دەپتىكەن. ھەي خوتۇن، نېمە دېگىنىڭ ئۇ؟ قۇرئان بار يەردە ئىمام شاپىئى دېگەن كىم ئۇ؟ قۇرئان بىلەن ھۆكۈم قىلمايمەن دېسە، قۇرئاننى ئىمام شاپىئى سىزدىن بەكرەك ئوبدان چۈشىنەتتى دەپتۇ. يا دېمەكچى، بۇ يەردە بۇ، يەنى ھەممە ئادەمنىڭكى قولى يېتىدىغان بۇنداق ئىش ئەمەس. ھۆكۈم مەسىلىسىگە كەلگەندە، ئەمما قۇرئاننىڭ مەنىسىنى ئۆگىنىشىمىز كېرەك. ھەر قانداق مۇسۇلمان قۇرئاننىڭ مەنىسىنى بىلىشى كېرەك. قۇرئان مەنىسى ئوقۇش ئۈچۈن چۈشۈرۈلمىدى، ئەمەل قىلىش ئۈچۈن چۈشۈرۈلگەن بىر دەستۇر ئەمدىچە. ئەنە مۇشۇنداق بۇزغۇنچىلارنىڭكى، مۇشۇنداق بۇزغۇنچىلىقى ھازىر نۇرغۇن ئادەمنى نېمە گاڭگىراپ قېلىشىغا سەۋەب بولۇۋاتىدۇ-دە، بۇنىڭ خېلى يامان تەسىرى بولۇۋاتىدۇ. ئەمما بۇنىڭكى شۇ يامان نىيىتى نەدىن چىقىدۇ دېسە، يېقىندا ئىسمىنى ئاتىمايلى، بىر شەخس، مەسىلەن، قۇرئان كەرىمدە ھاراقنىڭ ھاراملىقىغا دەلىل يوق. چۈنكى ئاۋۇ، لا تەقرەبۇس سالاتا ۋە ئەنتۇم سۇكارا دېدى ئاللا تائالا. سىلەر مەست ھالىتىڭلاردا نامازغا تۇرماڭلار دېدى. ھاراقنى ھارام قىلغان ئايەت يوق دېگەن بىر شەخس. بۇ قۇرئان كەرىمنىڭ يا ئەييۇھەللەزىنە ئامەنۇ ئىننەمەل خەمرۇ ۋەل مەيسىرۇ ۋەل ئەنساب ۋەل ئەزلام رىجسۇم مىن ئەمەلىش شەيتان فەجتەنىبۇ لەئەللەكۇم تۇفلىھۇن. ئى ئىمان ئېيتقانلار، ھاراق، قىمار، پال ئوقى بىلەن نېمە قىلىش، بۇ شەيتاننىڭ ئىشى. شەيتاننىڭ ئىشى، نىجىس ئىش بۇ. بۇنىڭدىن يىراق تۇرۇڭلار، نىجاتلىققا ئېرىشىشىڭلار ئۈچۈن. ئوچۇق ئايەت، قۇرئاننىڭ ھاراملىق، نېمە، ھاراقنىڭ ھاراملىقى توغرىسىدا نېمە؟ ئا شەخس ما قۇرئاننىڭدىكى ھاراقنىڭ ھاراملىقى توغرىسىدا كەلگەن ئايەتنى ئىنكار قىلدى، شۇنداقما؟ ئىنكار قىلدى. ئۆزى زىندىق بولدى، نېمە بولدى، ئۆزى بىلىدۇ ئەمدى. شۇ ئىنكار قىلغان شەخسكە مۇشۇ قۇرئانچىلار دېگەن، قۇرئانچىلار دېگەنلەر شۇنىڭغا يۈرەك بېرىپ، شۇنى قوللاغلىق. بۇنى قانداق چۈشىنىمىز ئەمدى؟ ھەدە بۇ قۇرئانچىلاردىغۇ، قۇرئانچىلار بولغاندىن كېيىن نېمىشقا قۇرئاننى قوغدىمايدۇ؟ ئايەتتە قۇرئاننىڭ ئايەتىنى ئىنكار قىلىۋاتسا ئاۋۇ. ھېلىقى يا ئەييۇھەللەزىنە ئامەنۇ دېگەن ھېلىقى ئىننەمەل خەمرۇ ۋەل مەيسىرۇ ۋەل ئەنساب دېگەن ئايەتنى ئىنكار قىلىپ يوققا چىقىرىۋاتسا، قۇرئاندا ھارام، ھاراقنىڭ ھاراملىقى توغرىسىدا ئايەت يوق دېسە، ئاشۇنىڭغا يۈرەك بەرگەنلىك مەقسىتى بىر دېگەنلىك. بۇ خەلق چۈشىنىشى كېرەك. مانى چۈشىنىڭلار مانى. ما مەقسىتى نېمىكەن ماۋۇ ھەدىس ئىنكارچىلىرىنىڭ، قۇرئانچىلارنىڭ مەقسىتى نېمىكەن؟ قۇرئاننىمۇ قوغدىمايدۇ ئۇلار. قۇرئانغىمۇ قارشى. بۇ شۇنى خەلقىمىز چۈشىنىۋالسا بولدى ئەمدى. دېمەك، ھەر قانداق ئەھلى كۇپۇر، ئەھلى پىسقى بىلەن بىر مەيداندا ئۇلار. ئۇ ھاراق ھارام ئەمەس دەپ قۇرئاندىن ئايەت ئەكېلىپ قىپتىكەن. ئەمدى بۈگۈن زىنا، زىنا، ھە. شىرك، بۇ زىنادىن مەقسەت شىرك دەپ ئوتتۇرىغا چىقىپتۇ، يەنە ئايەت ئەكېلىپ. بۇ ئەمدى ئوچۇقتىن ئوچۇق ئاللانىڭ ئايەتلىرىنى، قۇرئاننى ئىنكار قىلىش. خالىغانچە ئۆزگەرتىش، ئۇنى ئەرەبچە تەھرىف دەيمىز. شۇنداق قۇرئاننى رەسمىي خۇنۈكلەشتۈرۈش، قۇرئانغا زىت، قۇرئاننى ھېلىقىدەك مەسخىرە ئورنىدا قىلىپ، بىزنىڭ مۇقەددەس دىنىمىزنى مەسخىرە ئورنىغا ئەكېلىش ۋە بۇنىڭغا ئەپسۇس، مۇشۇ ھەدىس ئىنكارچىلىرى بولغان، قۇرئانچى بولغان ئىنسانلار شۇنى قوللاپ، ماختاپ، شۇنىڭغا ھەرىكەت قىلىۋاتقانلىقى، دېمەك، بۇلار قۇرئانغىمۇ زىت، ئىسلامغىمۇ زىت، يەنى ئىسلامنىڭ روھىنى ئۆلتۈرۈش ئۈچۈن ھەرىكەت قىلىۋاتقان بىر گۇرۇپ ئىنسانلار. بۇنى ياخشى بىلىشىمىز لازىم. ئەمدى مۇشۇ كۆرۈرمەنلەر، ھازىر كۆرۈۋاتقان كۆرۈرمەنلەر ئىزدەپ بېقىڭلار. ئاشۇ، مۇشۇ شەخس ھېلىقى، ھازىر سىراجىدىن ھاجىم دېگەندەك، ئاشۇ ھېلىقى نېمىنى، قۇرئان كەرىمدە كەلگەن زىنا شىرك دېگەن گەپ دەپ ئۆزگەرتكەن. قۇرئاندا ھاراقنىڭ ھاراملىقى توغرىسىدا ئايەت يوق دەپ قۇرئاننىڭ ئايىتىنى ئىنكار قىلغان شەخسكە يۈرەك بەرگەن مۇشۇلار. سىلەر فېيسبۇكتا كۆرىسىلەر ئاشۇنى. ئاشۇنى كۆرۈپ ئۆزۈڭلار ھۆكۈم قىلىڭلار. ئۆزۈڭلار ھۆكۈم قىلىڭ شۇنى كۆرگەندىن كېيىن. ئاللا رازى بولسۇن. بۈگۈنكى كۈندە شۇ كامىل مۇئمىن بولماق، بېجىرىم مۇسۇلمان بولماق ئاسان ئەمەس. چۈنكى زامان ئاخىرىدا ياشاۋاتىمىز. كىيىم-كېچەكلەرنىڭمۇ جاسى، يېمەك-ئىچمەكلەرنىڭمۇ جاسى، بۇ ئەقىدىگە چىرىۋالغانلىق ھېلىقى، بۇنىڭمۇ ھەر خىل خاتا يوللارغا تارتىۋاتقانلارنىڭ كۆپلۈكى ھەقىقەتەن بىزنى ساغلام يولدا مېڭىشىمىزغا جىق توسالغىلى بولىدۇ. ئەمما بۇ پروگراممىنىڭ مەقسىتىمىز زاتەن ئەتراپىمىزدىكى قېرىنداشلار بىر گاڭگىراپ قالماي، ئەھلى سۈننە ۋەل جامائە يولى بىلەن پەخىرلىنىپ، ئەجدادلىرىنىڭ يولى بىلەن مۇشۇ يولدا تەۋرەنمەي، ھەر قانداق مەلئۇن مىللىتىمىزنىڭ مۇشۇنداق ئەقىدىلىرى بىلەن ئويناشقان، بۇ قۇرئان سۈننەتلەر بىلەن ئويناشقانلارغا تۈفى دەپ بىر ئۆتۈپ كېتىشىنى بىر پايدىسى بولار دېگەن مەقسەتتە بۇ پروگراممىنى قىلىپ ئولتۇردۇق. ئەمدى ئەڭ ئاخىرقى سوئالىم، مۇشۇ ئەھلى سۈننەت ۋەل جامائە يولىدىن چەتلەپ كەتكەنلەر كۆپىيىۋاتىدۇ. بۇنىڭ خەتىرى ئۈستىدە بىر توختالغان بولساق، بۇنىڭكى دۇنيا ئاخىرەتتىكى زىيانلىرىنى قىسقىچە بىر ئىخچاملاپ يورۇتۇپ بەرگەن بولىسىلەر. ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭ يولىنى ئاداشقانلىقنىڭ خەتىرى، جەننەتنىدىن ۋاز كېچىپ، جەھەننەمنى سېتىۋالغانلىق بولىدۇ. بۇمۇ ناھايىتى ئېنىق داغدام. شۇڭا جەننەتنىڭ يولىمۇ داغدام، جەھەننەمنىڭ يولىمۇ داغدام. شۇڭا قىيامەتتە جەھەننەمگە مۇئەككەل پەرىشتىلەر «ھەل مىن مەزىد» دەپ، «يەنە بارمۇ؟» دەپ چاقىرىدىكەن. شۇ جەھەننەمنىڭمۇ قالايدىغان تۇتۇرۇقلىرى شۇ ئىنسان ۋە تاشتىن بولىدىكەن. شۇڭا جەھەننەمگىمۇ ئاشۇنداق ئادەم لازىم. شۇ جەھەننەمنى خالىغانلار ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭ يولىدىن ئاداشقانلار بولىدۇ. ئۇلار ئاداشسا ئادىشىۋېرىدۇ. ھەقىقەتتىن، يەنى ئىنسانلارنى ئازدۇرسا تېخىمۇ ئۆزىمۇ جەھەننەمگە كىرگەن بىلەن بىرگە باشقىلارنىڭمۇ گۇناھىنى يۈدۈپ، ئاخىرىدا، ئاخىرقى ھېسابتا ئۇلارنىڭ بارىدىغان جايى جەھەننەمنىڭ نەچچە ھەسسە چوڭقۇرى، تېگى. بولۇپمۇ مۇشۇ يولدىكى ماڭغانلار ھېلىقىدەك تولا ۋاقتىدا ئۆزىنىڭ ھەقىقىي قەلبىدىكىنى ئاشكارىلىماي، نىفاق، مۇناپىقلىق يولىنى تۇتقانلار. خۇددى بىز ئۆزىمىز توغرا يولدا ماڭدۇق، قۇرئاننى دەستۇر قىلىمىز دېگەندەك تۇرسىمۇ، ھەقىقىي ئۆزىنىڭ قەلبىدە ئىسلامغا زىت ھەرىكەت قىلىشنى مەقسەت قىلغانلار بولغانلىقى ئۈچۈن بۇلار مۇناپىق. مۇناپىقلار جەھەننەمنىڭ ئەڭ تېگىگە چۈشىدىغان، فىددەركىل ئەسفەل مىنەن نار دەپ چۈشەندۈرۈلگەنغۇ. شۇ جەھەننەمنىڭ ئەڭ تېگىگە چۈشىدىغانلار بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ ئىسلامنىڭ داغدام يولىدىن ئاداشقان ھەر قانداق بىر جامائەت، فىرقە، ئەمدى بەزى بىلمەي تۇرۇپ، ھېلىقىدەك توغرا يولنى ئىزدەش يولىدا خاتالىشىپ قالغان بولسا، ئۇنىڭ ھۆكمى باشقا. ئەمما بىلىپ تۇرۇپ، ھەقىقىي ئىسلامنىڭ داغدام يولىدىن ئاداشقان ھەر قانداق ئىنسان ۋە شۇ ئاداشقانلارغا ئەگەشكەن ئىنسان، بۇ ئازغۇنلۇق بولىدۇ. چۈنكى ئاللا ئىنسانغا ئەقىلنى بەردى، كۆز، قۇلاقنى بەردى، قۇرئان، ھەدىسنى ۋە كىتابنى بەردى، ئۆلىمالارنى بەردى. ھەر جاھاندا ھېچقاچان ئىنسان ھەقىقەتنى تېپىش ئۈچۈن بەك قىينىلىپ قالمايدۇ. توغرا يولنى ئىزدەيمەن دېسە، ئۇنىڭغا پۈتۈن ئىمكانىيەت بار. شۇنىڭ تۇرۇپ تۇرۇپ ھەقىقەتنى ئىزدىمەي، ئاشۇنداق ئازغۇنلارنىڭ يولىدا ماڭغان، شۇلارغا ئەگەشكەنلەر ھەممىسى ئۇ ۋاقتىدا ئازغۇن، گۇمراھ بولىدۇ. ئۇلار بۇ ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭ يولىدا ئەمەس، ئۇلار بىلەن بىز بىر يولدىمۇ ئەمەس. بۇ بىزنىڭ مەيدانىمىز، يولىمىز مۇشۇنداق ئايرىلىدۇ. ئاللا رازى بولسۇن. ھەقىقەتەن، ئاخىرەتلىك خەتەرلىرى بۇ. ئەمدى دۇنيالىق خەتەرلىرىدىنمۇ، مەسىلەن، بۇنداق پىرقىلەر چىققاندىن كېيىن، شۇ مىللىتىمىز بېشىدا ئوت كۆيۈۋاتقان، دەرد ئىچىدە تۇرۇۋاتقان بىر مىللەتنى قايمۇقتۇرۇپ، شۇ مىللەتنىڭ بىرلىكىنى بۇزۇش، بۇمۇ بىر مۇھىم خەتەرنىڭ جۈملىسىدىنكەن. شۇ ئەھلى سۈننە يول، ئەجدادلىرىمىزنىڭ تۇتقان يولى بۇ. بۇ يولدىن چەتنىگەندىن كېيىنلا شۇ بۆلۈنۈش، شۇ ئىتتىپاقسىزلىق، پارچىلىنىش تېخىمۇ بۇ ئۇلغىيىدىكەن. سىلىنىڭ بۇ ھەقتە ئەھلى سۈننەت يولىدىن چەتنەپ كېتىشنىڭ خەتەرلىرىدىن دېدۇق يا. بۇ ھېلىقى ئىككى خىل كىشىلەر بولۇشى مۇمكىن. بىرى سىراج ھاجىم دېگەندەك بىلمەي ئېزىپ كەتكەن. بۇ ئېزىپ كەتكەن كىشىلەرگە توغرىسىنى چۈشەندۈرسە، بۇ كىشىلەر ئاللانىڭ كىتابىغا مۇراجىئەت قىلىشقا توغرا كېلىدۇ، ئۆگىنىشكە توغرا كېلىدۇ، دىنىي ئىلىملەرنى ئۆگىنىشكە توغرا كېلىدۇ. بۇلارنى قايتۇرۇۋالغىلى بولۇشى مۇمكىن. ئىككىنچىسى، مەخسۇس پىلانلىق ھالدا مىللىتىمىزنى ئازدۇرۇش ئۈچۈن مۇنداق قىلغانلىقى. بۇ ئۆزى ئەھلى سۈننىنىڭ يولىدىن ئېزىپ كەتكەن بىر ئادەم بىلەن ئۆزى باشقىلارنى ئازدۇرۇۋاتقان ئادەمنىڭ ئارىسىدا ئاسمان زېمىن پەرقى بار. ئەمدى ئۆزى ئېزىپ كەتكەن ئادەمنى ئاللا تائالا ھەر خىل يوللار بىلەن كەچۈرۈشى مۇمكىن، ئۇنى تۆبە قىلسا. ئەمما كىشىلەرنى ئازدۇرۇپ، سوتسىيال مېدىيادا نۇرغۇن ئادەملەرنى ئازدۇرۇپ، ئاينا بىر نەرسە تارقاتقان ئادەملەر بارغۇ، ئاجايىپ ئېغىر. شەرىئەتنىڭكى نېمىدە، ماۋۇ مۇرتەتنى، ئادەتتە مۇرتەتنى نېمىشقا شەرىئەتتە ئۆلتۈرىدۇ دەيدۇ دېسە، مۇرتەتنى ئۇ دىندىن يېنىۋالغانلىق سەۋەبتىنلا ئەمەس، كىشىلەرگە، بۇ كىشىلەرنىڭمۇ مۇشۇ دىندىن ئىبارەت، ياخشى ئىسلامدىن ئىبارەت ئاللانىڭ نېمىتىدىن مەھرۇم قىلىشىغا سەۋەب بولغان، پىتنە بولغانلىقى ئۈچۈن شۇ سەۋەبتىن ئۆلتۈردى. ئەگەر فىقھىدا مۇنداق دەيدۇ-دە، بىر ئادەم مۇرتەت بولاپ، بىر كىمگە ئېلان قىلمىغان بولسا مۇرتەتلىكنى، كاپىرلىقنى ئېلان قىلمىغان بولسا، مۇمكىن ئەمەس، ئۇ ئۆلتۈرۈشكە بولمايدۇ دەيدۇ. ئۆزىنىڭ مۇرتەتلىكىنى ئېلان قىلغان ئادەم دېگەن، مەن ئىسلامغا قارشى چىقتىم، مەن نېمە قىلالايسەن، توغرا ئەمەس بۇ، دەپ مۇنداق نېمە قىلغان بولىدۇ، باشقىلارنى پىتنە قىلىپ، باشقىلارنى ئازدۇرغان بولىدۇ. شۇڭا ئۇنى ئۆلتۈرۈش كېرەك دەيدۇ. مەسىلەن، ئەمدى ما مەخلۇقلارنىڭكى، مەسىلەن، ئېزىپ كەتتى، مەسىلەن، بۇ نېمىچە، قۇرئانچى ئىكەن بولاپتۇ. ئۆزىنىڭ ئىشىنى قىپتۇ، جىم ئولتۇرۇپتۇ. ئۇ ئاللا بىلەن ئۆزىنىڭ ئارىسىدىكى ئىش. ئەمما بۇ چىقىپ، كىشىلەرنى ئازدۇرۇپ، قۇرئان نامى بىلەن، ئۆز ۋاقتىدا خاۋارىجلارمۇ قۇرئاننى كۆتۈرەپ تۇرۇپ، نەيزىنىڭ نېمىسىگە نېمە قىلىپ تۇرۇپ، ئەلى رەزىياللاھۇ ئەنھۇغا قارشى چىققانغۇ. شۇنىڭغا ئوخشاش، ئاشۇنداق قۇرئاننىڭ نامى بىلەن مۇنداق كىشىلەرنى ئازدۇرۇۋاتقاننىڭ ناھايىتى گۇناھى ئېغىر بولغان. مۇشۇ دۇنيادا بىز بۇلاردىن مەيلى ئۆزىمىزنىڭ يۇرتلۇقى بولسۇن، مەيلى دوستىمىز بولسۇن، ئالاقىمىزنى ئۈزۈشىمىز كېرەك. توي-تۆكۈنلەرگە چاقىرماسلىق كېرەك. توي-تۆكۈنلەرگە بارسا، چاقىرسا بارماسلىق كېرەك. ھەتتا ئۇلار بىلەن ھېچقانداق ئالاقە قىلماسلىق كېرەك. ئەگەر بىز مۇسۇلماندا مۇشۇنداق مۇھەببەت، نەپرەت دەيدىغان نەرسە بىزدە مەيدان ئايرىلمىسا، نېمە پەرقىمىز بار بىزنىڭكى؟ بىز مۇسۇلمان بولغاندىن كېيىن بىزنىڭ مەيدانىمىز ئايرىم بولۇشى كېرەك. ئانىڭ تامام ئۇ يولنى تۇتۇپتۇ، لەكۇم دىنۇكۇم ۋەلىيە دىن دېگەندەك. ئۇ يولنى تۇتۇپتۇ، تامام. بىز ئۆزىمىزنىڭ يولىدىن ئايرىلمايلى، ئۇنىڭ يولىغا بارمايلى دەيمىز. مەيلى يۇرتلۇقىمىز بولسۇن، مەيلى ساۋاقدىشىمىز بولسۇن، مەيلى نېمىمىز بولسۇن، بىز يۈز ئۆرۈشىمىز كېرەك. خەلقمۇ سالام قىلماسلىقى كېرەك بۇنداق ئادەملەرگە. بۇنى چەتكە قالدۇرۇش كېرەككى، چەتكە قېقىش كېرەك. خەلقنىڭكى، بۇنىڭ مىكروبىدىن خەلقنى قوغداش كېرەك، خەلقىمىزنى قوغداش كېرەك. يەنە بىر نۇقتىنى ئەسكەرتىپ قوياي. ھازىر بۇ ئەڭ ھازىرقى زاماندا بىزنىڭ مۇھاجىرەتتىكى ئۇيغۇرلارنىڭ بېشىمىزغا كەلگەن ۋەتەندىكى ئەھۋاللارنى ھەممە ئادەمگە ئايان. ئىرقىي قىرغىنچىلىققا دۇچ كېلىۋاتىمىز. ۋەتەندىكى زۇلۇم، ئائىلىمىز بىلەن، تۇغقانلىرىمىز بىلەن، ۋەتەن بىلەن مۇناسىۋىتىمىز ئۈزۈلگىلى 10 يىلغا يېقىن بولۇپ قالدى. مۇشۇنداق بىر ئېغىر پەيتتە بىز مۇھاجىرەتتىكى ئۇيغۇرلارنىڭ قىلىدىغان ئىشىمىز شۇ ۋەتەندىكى زۇلۇمنى يەڭگىللىتىش، ۋەتىنىمىزنىڭكى كەلگۈسى ئۈچۈن، ئىستىقبالى ئۈچۈن، ئىستىقلالى ئۈچۈن، ئەركىنلىكى ئۈچۈن ھەرىكەت قىلىمىز. مۇشۇ يولدىن ئاداشتۇرۇش ئۈچۈن ئىنسانلارنى، خۇسۇسەن مۇھاجىرەت دۇنياسىنى مەشغۇل قىلىش ئۈچۈن مۇشۇنداق بىر پىكىرلەرنى ھەر خىل يول بىلەن ئوتتۇرىغا چىقىرىدۇ. بۇنىڭدا بۇلارنىڭكى چىقىرىشتىكى مەقسىتى شۇ پەقەتلا مىللەتنى مەشغۇل قىلىش، ئاساسىي نىشاندىن ئاداشتۇرۇش ۋە دۈشمەننىڭكى مەنپەئەتى ئۈچۈن خىزمەت قىلىشتىن باشقا نەرسە ئەمەس. گەرچە ئۇ دۈشمەن پىلانلىق ھالدا بۇلارنى ئوتتۇرىغا چىقارغان بولسۇن ياكى ئۇنداق بولمىسۇن، نېمىلا بولسۇن، مۇشۇنداق ئازغۇن يوللارنى ئوتتۇرىغا چىقىرىۋاتقانلار دۈشمەننىڭكى مەنپەئەتى بىلەن بىرلىشىپ قالغان ياكى شۇلار بىلەن ئورتاقلىشىپ قالغان كىشىلەر دېسەك بولىدۇ، باشقا مەسىلە يوق. رەھمەت، ھەممىلىرىگە ئاللا رازى بولسۇن دەيمىز. ئاللا ئەجىرلىرىنى زىيادە قىلسۇن. ھۆرمەتلىك قېرىنداشلار، پروگراممىمىزنى بۇ يەردە ئاخىرلاشتۇرىمىز. كېيىنكى سانلاردا يەنە قايتا ئۇچرىشىش ئۈمىدى بىلەن ھەر بىرىڭلار بىلەن خوشلىشىمىز. خەير خوش، سالامەت بولۇڭلار. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ.